السلام علیکم، میں ہاں سلیم اختر، تساں ݙیہدے پئے وے، میں رکشے تے ٻیٹھاں۔ ایویں نا، اے کوڑ بڑا مرنا۔ اڄ جیڑھا نا تہاکوں میں جلسہ سݨوینا، ہک تاں عبدالغفار سعیدی تے ݙوجھا عطاء اللہ شیرازی ہوندا ہا، اوندا پتر سمیع اللہ شیرازی۔ اوندا آکھاݨ ہے کہ میں انجینئر ہم ٻاہر ملک اچ، رکشہ چلدا کھڑے بند چا کرائے۔ تے او چھوڑ کے تے میں جیڑھے نا ابا فوت تھی ڳئے، اوندی یاد واسطے اوں کم کوں چھوڑ کے انجینئر والے کوں تے اتھاں ول آیا۔ تہاکوں سݨیساں تے ٹکا کے سݨیساں، ٹکا کے تے سمجھ آندی وے نا، مطلب ڄم کے سݨسو ہکے جا تے ٻہہ کے۔ تاں تساں جیڑھے میرے چینل تے نویں آئے، سبسکرائب کرو چا تے گھنٹی والے بٹن کوں وی ٹݨک کرو چا۔ تہاکوں انشاءاللہ سارا جلسہ توڑ تے سݨویساں۔ تہاݙی پوری جماعت کوں رنگ لڳ ویسی۔ صدقہ حضور سئیں دا، اپݨے وی نور سئیں دا، مولا ساݙا چائے اپݨے ناں تے، روضے دی ٻیٹھا راہ چا تے، روضے دی ٻیٹھا راہ چا تے۔ صدقہ علی دا مولا، ہر ہک ولی دا مولا، مولا ساݙا چائے اپݨے ناں تے۔ جیڑھا مدینے ونڄݨ چاہندے، ہتھ چا تے سبحان اللہ آکھے۔ روضے دی ٻیٹھا راہ چا تے۔ صدقہ حسنین دا ہئی، پیار حسین دا ہئی۔ صدقہ حسنین دا ہئی، پیار حسین دا ہئی۔ مولا ساݙا چائے اپݨے ناں تے، روضے دی ٻیٹھا راہ چا تے، روضے دی ٻیٹھا۔ صدقہ بلال دا ہئی، مدنی دی آل دا ہئی۔ نبی دی اولاد دے ناں تے، نبی دی اولاد دے ناں تے ہتھ چا تے سبحان اللہ زور دا۔ صدقہ بلال دا ہئی، مدنی دی آل دا ہئی۔ مولا ساݙا چائے اپݨے ناں تے۔ ہتھ چا تے، ہتھ چا تے، جھنڈا بݨا تے ہتھ چا تے۔ مولا ساݙا چائے اپݨے ناں تے، روضے دی ٻیٹھا راہ چا تے۔ جیندے ہتھ سلامت ہن غازی عباس دے، کٹے ہوئے بازواں دا صدقہ ہتھ چاؤ۔ جیندیاں قسماں خدا چاتے، مدنی دا میلاد آ ڳئے۔ قدم عرشاں تے جئیں پاتے، مدنی دا میلاد آ ڳئے۔ جیندیاں قسماں خدا سئیں دا، اے محبوب اے، جیندے سانگے جو کن تھئی اے۔ خدا سئیں دا، اے محبوب اے، جیندے سانگے جو کن تھئی اے۔ جیندے صدقے توں کائنات اے، مدنی دا میلاد آ ڳئے۔ جیندے مدنی دا میلاد۔ تینوں اکرام لشکر ہا، اٹا پنج پاک تے ہک لیلا۔ کھوائے سب کوں جئیں پا پا تے، مدنی دا میلاد آ ڳئے۔ خالصتاً۔ اس پاک ذکر دا صدقہ، قرآن خوانی، ثنا خوانی، مدح سرائی، ذکر اہل بیت دا صدقہ، دعا کرنا مالک صاحبان دعوت، صاحبان محفل دے رزق وچ کثیر اضافہ عطا فرما۔ اس پاک محفل دے وچ جس بھائی نے بھی جس قسم دی معاونت فرمائی، اللہ پاک اپݨی بارگاہ دے وچ قبول و منظور فرما کے بہترین توں بہترین اجر عطا فرماوے۔ تقاضا بشریت ہے، بندہ بیٹھا بیٹھا تھک ویندا ہے، کافی دیر دی محفل شروع ہے۔ تساں حضرات ٻہہ کے ذکر پنجتن پاک سݨدے ٻیٹھے ہو، میں تہانوں زیادہ تکلیف نہیں ݙیوݨی جو بار بار سبحان اللہ، ماشاء اللہ یا ہتھ چا کے ٻولو۔ جیڑھے بندے اٹھی کے چلے ڳئے، انہاں دی اپݨی قسمت، میݙے اپݨے نصیب۔ سادات دے حصے شروع توں تھوڑے بندے آندے، لیکن جیڑھے آندن اٹھی کے ویندے نہیں۔ توجہ ہے نا؟ کیا بات ہے تہاݙی، سمجھ ڳئے ہو، تہانوں سلام ہے۔ دعا کرنا خالق کائنات جیڑھے اس پاک محفل وچ شریک ہوئن، جتنے جتنے قدم چل کے آئے، دعا کرنا اللہ ہر ایک قدم تے ہزاراں نیکیاں عطا فرمائے۔ میری حاضری، میرا پڑھنا، تہاݙا سݨنا مالک اپݨے پاک دربار دے وچ قبول و منظور فرماوے۔ سید الثقلین دے صدقے مالک ساری عبادت اپݨی بارگاہ دے وچ قبول و منظور فرماوے۔ اڄ دی پاک محفل، بھائی غلام یاسین صاحب نے خوبصورت محفل سجائی، دور دور توں مہمانان بلائے، لنگر نیاز پکائے، خرچہ اخراجات کیتے۔ دعا کرنا اللہ پاک اپݨے پاک حبیب دے صدقے دے وچ قبول و منظور فرمائے۔ دعاواں جیڑھیاں میرے ذمے لائیاں ڳئین، خصوصی دعا ہے بھائی محمد شاہین صاحب دے بیٹے بھائی مدثر عباس بیمار ہن۔ میں اڄ پہنچا، تہاݙے چہریاں دیاں زیارتاں ہو ڳئین۔ تھکاوٹ میکوں ہے لیکن چہرے تہاݙے تے ݙسدی پئی ہے۔ جیویں تساں سݨن دا پروگرام بݨائی ٻیٹھے ہو، میرے والد صاحب نوں تساں سݨے ہوئے ہے، بارہا جگہ تے تساں سݨا ہوسی، انج میں سݨاوݨ دا نہ او عادی ہئی تے نہ میں عادی۔ ذکر مصطفیٰ، ذکر حسین دی محفل ہے، چہریاں تے گلاب آسی تاں میں کجھ تہاݙیاں جھولیاں چ پیساں۔ اس واسطے کوشش کرو، دعاواں جیڑھیاں منگیاں درجہ قبولیت تک پہنچاؤ، سہارا درود دا لوو، درود ایک ایسا پڑھو کہ ساݙیاں دعاواں پاکاں دی بارگاہ چ قبول ہو جاون۔ اللہم۔ تے درود دی آواز، ہو سکدا ہے میری سماعت دا کوئی مسئلہ ہووے، لیکن مینوں تاں لڳدا ہے جتنے بندے ٻیٹھن ساریاں نہیں پڑھیا درود۔ بھائی جان فلک شیر، نہ پڑھن دیاں دو وجہ ہوندیاں۔ پہلی وجہ یا تاں بندے نوں درود آندا نہ ہووے، آخری بندے تک توجہ، یا تاں بندے نوں درود آندا نہ ہووے، یا جیڑھا تہانوں درود آکھے اوندے توں تہاݙی تک ہی نہ پووے، نظر انداز کر چھوڑو۔ اے ماحول تاں ادا بݨدا ہے یا بندے بالکل لنگر نہ کیتا ہووے تے یا رڄ کے کیتا ہووے۔ ٻولݨ واسطے دل ہی نہ کرے۔ کوشش کرو بلند آواز دے نال نبی کریم دی ذات تے درود پڑھو تاکہ ساݙیاں دعاواں قبول ہو جاون۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا۔ خطیب ہوندا ہے بھائی فلک شیر جیندی ہر چہرے تے نظر ہووے۔ 10، 12 سال ہو ڳئے مینوں پاکاں دی نوکری کریندیاں۔ تے شیرازی دا خون وی ہاں۔ کجھ اوہی اللہ عطا خون دے وچ جو کیتی ہوئی ہے نا، او وی تہاݙے سامݨے ہے۔ خطیب ہوندا ہے جیندی ہر چہرے تے نظر ہووے۔ جیڑھی چیر دا میں آ کے ٻیٹھا ہاں، ہک ݙو بندے میں وچوں ایسے لبھے نے جیڑھے مفت سݨدے ٻیٹھے۔ سبحان اللہ۔ نہ سبحان اللہ آکھے، نہ جزاک اللہ آکھے، نہ ماشاء اللہ، چھڑا انا للہ ہی نہ چا۔ سبحان اللہ۔ تے جے میں درود آکھے پڑھن واسطے تاں او ہی نہیں چا پڑھا۔ ہݨ میں انہاں دی نشاندہی کراں تاں بری بات ہے، اتنے بندیاں دے وچوں میں اونکوں کھڑا چا کراں تے میں دعائے قنوت چا سݨاں تے وت۔ سبحان اللہ۔ میں پیا آہنا کوشش کرو سارے یک زبان ہو کے، اے نہ سوچیا کرو بھئی اساں اتھے درود پڑھسائیں تے مدینے والا ساݙا سݨسی نہ۔ سبحان اللہ۔ ساݙا ایمان اے ہووݨا چاہیدا ہے، محفل وچ ہک بندہ پڑھݨ والا ہووے، ہک سݨݨ والا ہووے، زہرا دا بابا پھر بھی تشریف لے آندا ہے۔ سبحان اللہ۔ ہک پڑھݨ والا ہووے، ہزاراں سݨݨ والے ہوون، زہرا دا بابا پھر بھی ساݙا مہمان ہوندا ہے۔ اے نہ سوچیا کر بھئی ساݙا درود مدینے والا اتھے جو ٻہہ کے پڑھساں، بیٹ دے وچ تے مدینے والا ساݙا درود نہ سݨسی۔ آؤ، جس بندے دے دل وچ شک ہے نا، دور چا کراں، ڳل چھوٹی جئی ہے، اگر ذہن وچ سما ڳئی محفل جنت بݨ جاسی۔ سبحان اللہ۔ اللہ دا نبی ہے، خطبے توں پہلے میں ایک بات شروع کریندا پیا درود پاک دے حوالے نال۔ جس بندے دا شک ہے بھئی حضور ساݙا درود سݨسن یا نہیں، اللہ دا نبی ہے، نہ حضرت سلیمان ہے۔ سبحان اللہ۔ توجہ، اللہ دا قرآن پیا پڑھنا، ڳل میری ہووے بے شک نہ ٻولیں، اللہ دے قرآن تے نہ ٻولیسیں تے وت میݙا مجرم نہیں۔ توجہ، اللہ دا نبی نہ حضرت سلیمان، جس بندے اڄاں تائیں ناں ہی نہیں سݨیا، تعارف تھوڑا جیہا کروا ݙیواں بھئی اللہ دا نبی حضرت سلیمان کیڑھا نبی ہے؟ حیوانات دا نبی ہے، چرند پرند دا نبی ہے، جناں دا نبی؟ توجہ ہے؟ ناں حضرت سلیمان ہے۔ تعارف اس واسطے کرویندا پیاں تاکہ بات سمجھ اچ آ جاوے۔ توجہ، حضرت سلیمان دا ہک وزیر ہے جس دا نام ہے ہدہد، جینوں اساں تے تساں عرف عام پنجابی سرائیکی زبان وچ پکھو درکھاݨ آہدے ہیں۔ سݨیا ہویا نا ناں تساں؟ حضرت سلیمان دا وزیر ہے۔ اللہ دا قرآن ہے، سورہ نمل۔ توجہ، ہک سیاݨا بندہ اتھوں اٹھیوے، پچھوں لڳا ونڄے قنات دے، جیڑھے بچے شور پئے کریندن، انہاں کوں تھوڑا جیہا تھوڑے جیہے پرتے کرے، تے بھئی اتھے ونڄ کے کھیݙدے رہون تاکہ بات وچ خلل نہ پوے۔ توجہ میݙے پاسے رکھݨی ہے، بندہ لڳا ڳئے۔ تساں نے کݙے لڳے ونڄے آئے؟ حضرت سلیمان ہے، انہاں دا وزیر ہے، ناں ہدہد پکھو درکھاݨ ہے۔ نبی دی کچہری لڳی ہوئی ہے۔ ہݨ ٻولݨا میرے جملے تے اس جس بندے دے ایتھے عشق مصطفیٰ ہے۔ عشق مصطفیٰ توں بغیر اوندی زبان نہیں ہل۔ اپݨے ایمان نال ݙسو، بزرگ ہستیاں میرے سامݨے تشریف فرما ہن، چٹیاں ݙاڑھیاں آلے سیاݨے بندے میرے سامݨے تشریف فرما ہن۔ اڄ ہک ست میری مکاؤ چا، اس زبان دا کوئی فائدہ ہے جیڑھی روڈ تے چپ ہی نہ کرے تے ذکر مصطفیٰ اچ ٻولے ہی نہ۔ ہائے، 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 ہائے۔ زباناں اوہے چنڳیاں ہوندیاں جیڑھی ذکر مصطفیٰ اچ ٻولن، بلکہ انج کیوں نہ آکھاں اتھے آ کے، زباناں اوہے ٻولیندیاں جنہاں دا ٻولݨا مصطفیٰ کوں چنڳا لڳدا ہووے۔ اللہ انہاں ہتھاں دی خیر کرے جیڑھے ذکر مصطفیٰ اچ بلند ہوندے پئن۔ زندگی اچ سیدہ دعا کرے نا، مالک انہاں ہتھاں نوں کہیں دا محتاج نہ کرے۔ ناں حضرت سلیمان نبی دا وزیر، ناں ہدہد پکھو درکھاݨ، نبی دی کچہری لڳی ہوئی، اے دیر نہ لایا۔ سبحان اللہ۔ نبی کریم، نبی حضرت نوح، حضرت فرمایا، ایندے نبی کریم نے فرمایا کہ اینوں پھد لو، حضرت سلیمان نے اینوں پھد لو، اینوں ذبح کر دیو۔ اے دیر نال کیوں آیا؟ توجہ، اے دیر نال کیوں آیا؟ اپݨی زبان وچ آہدا پکھو درکھاݨ، اللہ دے نبی پہلے میری دیر نال آوݨ دی وجہ پچھ گھن، اس دے بعد بے شک میکوں ذبح چا کریں۔ سبحان اللہ۔ اللہ دا نبی فرمیندا، ݙسا، اے اپݨی زبان وچ آہدا ہے، پرواز کریندے ہوئے لنگھیاں وادی سبا دے اتوں۔ تخت ݙٹھا ہے بلقیس شہزادی دا، اتنا چوڑا ہے، اتنا لمبا ہے، اتنا وزنی ہے، اتنے ہیرے، اتنے جواہرات، اتنا سونا، اتنا چاندی لڳو ہے۔ جیڑھے لے تخت ݙٹھا ہے نا، تخت آئے ہووے، ٻہوݨ والا میݙا نبی سلیمان ہووے، چس نہ آ جاسی؟ ہائے، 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 ہائے۔ اللہ انہاں ہتھاں دی خیر کرے یار۔ چس نہ آ جاسی؟ اللہ دا نبی فرمیندا، تخت گھن آؤ۔ سفر ہی ڈھیر ہے، اللہ دا نبی فرمیندا، تخت گھن آؤ۔ کتنی دیر اچ گھن آواں؟ آ فرمایا، چشم زدن، اکھ جھمکݨ دی دیر اچ۔ سبحان اللہ۔ ہݨ ڳل جیویں جیویں دلچسپ ہوندی ویندی ہے نا، میں خدا دی قسم ہے، بڑے بڑے وݙے مجمعے دے وچ پڑھݨ دا عادی ہاں۔ میں اے نہیں تہاکوں آہدا پیا، میں تہاکوں گھٹ نہیں سمجھی کھڑوتا۔ بندہ ہک ہووے تے سݨݨ آلا ہووے، اوہی ٻہوں ہوندا ہے۔ تساں ڈھیر سارے ٻیٹھے وے۔ اللہ دا نبی فرمیندا، گھن آؤ۔ جن اٹھا ہو کہ میں گھن آنا۔ اللہ دا نبی فرمیندا، کتنی دیر اچ حضور؟ پندھ ہی ݙیکھو تے ٹائم ہی ݙیکھو۔ جیڑھا ݙتا وے اکھ جھمکݨ دی دیر اچ، کݙاں گھن آسیں؟ او آکھے، سواری میݙی مرضی دی، ہک ݙیہاڑی اچ گھن آنا۔ سبحان اللہ۔ جن پیا آہدا ہے، جیڑھی طاقت اللہ میکوں عطا کیتی ہے، اوندے نال ہک ݙیہاڑی سفر ٻہوں زیادہ ہے، میں گھن آنا۔ اللہ دا نبی فرمیندا، ٻہہ جا، ڈھلا ہے۔ ہائے، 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 نہیں توجہ فرمائی تساں۔ ٻہہ ونڄ، ڈھلا ہے۔ ہک ہور جن اٹھا کہ میں گھن آنا حضور، ادھی ݙیہاڑی چوں ݙیہاڑی۔ آ کیا فرمایا، ٻہہ ونڄ، توں اس توں ہی ڈھلا ہے۔ توجہ ہے؟ چوتھی صف وچ اٹھے اللہ دا ولی، جس دا نام ہے حضرت آصف بن برخیا۔ او آہدا، حضور میں گھن آنا۔ توجہ، اللہ دے ولی دی شان پچھݨی ہے تاں قرآن توں پچھ۔ ہݨ جیڑھا ولی کوں منے ہی نہ، اوندا علاج میں کیا کراں؟ اللہ دا ولی آہدا میں گھن آنا، نبی آہدا کݙݨ گھن آسیں، ولی آہدا جݙݨ آکھائی۔ ہائے، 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 ہائے۔ اللہ دا نبی آہدا میں تاں آکھیا اکھ جھمکݨ دی دیر اچ، ولی آکھیا گھن آنا۔ نبی آہدا تیاری کر، ولی آہدا کیتی کھڑوتا۔ نبی آہدا میں اکھ جھمکیندا پیاں، ولی آہدا میں ویندا پیاں۔ نبی آہدا آئے اکھ جھمکی پئی ہے، ولی آہدا او تخت آیا پیا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ او تخت آیا پیا، اے ہے ولی دی شان۔ اے تاں صرف تہاکوں میں حضرت سلیمان دا تعارف کروایا۔ ڳل لڳا ہے۔ جنہاں اڄاں تاں درود نہیں پڑھا، تھوڑا جیہا سر چاوے، شیرازی دی بات دا وزن کرے۔ گھر دے ویندا تاں کرمان راسی، اگر توں ڄاݨ کے نہ پڑھے تاں۔ ہݨ قبلہ بھائی فلک شیر، ݙوہیں کم تاں میں نہیں کرݨے، بھئی پڑھائی میں تے سݨائی میں۔ اتنا سفر جو کر کے آیا، تساں انتظار کیتا، توجہ۔ حضرت سلیمان نبی دا لشکر پیا آندے۔ اے تعارف کروایا کہ میں تہانوں حضرت سلیمان دا لشکر آندا پئے۔ 7 میلاں تے کیڑیاں دا بھوݨ ہے۔ اللہ دا قرآن ہے، سورہ نمل۔ 7 میلاں تے کیڑیاں دی بھوݨ ہے، وݙی کیڑی سݨی ہے نا گھوڑے دے سنباں دی ٹاپ۔ اپݨی چھوٹیاں کیڑیاں کوں سݙ کے آہدی ہے، یا ایھا النمل ادخلوا مساکنکم، کھݙاں چ وڑ ونڄو۔ سلیمان نبی دا لشکر پیا آندا ہے، متاں گھوڑے دے سنباں دے ہیٹھ تلے آ کے مر نہ ونڄے آئے، چتھڑی نہ ونڄے آئے، لتڑی نہ ونڄے آئے۔ وݙی کیتی ڳل، 7 میلاں توں کیڑی دی ڳل سݨ کے سلیمان نبی، فتبسم ضاحکا من قولھا، اللہ دا نبی ہس پیا ہے۔ کیڑی نکی جئی ہے، 7 میل ہن۔ ڳل سݨی کھلوتا ہے سلیمان، جیڑھے نانے نبی دے پسینے چوں بݨا ہے۔ اپݨے ایمان نال ݙس، 7 میلاں توں کیڑی دی ڳل نبی سلیمان سݨ سڳدا ہے نا؟ تہاݙا درود ہی مدینے والا سݨ سڳدا ہے۔ ہائے ہائے۔ ہݨ اچا پڑھو درود پاک دی ذات تے، اللھم صل علی سیدنا و مولانا۔ أعوذ بالله من الشيطان الرحمن الرحيم. سبحان الله. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين. الصلاة والسلام على سيد المرسلين. سبحان الله. وعلى آله وأصحابه وأحبابه وأزواجه وذرياته وبناته. سبحان الله. وبناته وأهل بيته وأولياء أمته أجمعين. سبحان الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا۔ اتھاں غوث دے کئی ولی آئے ٻیٹھن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اپݨے آپ نوں گھٹ نہیں سمجھݨا۔ واہ، واہ۔ اے نہیں سمجھݨا اتھاں قرب و جوار دے گواڈی آواڈی، دوست احباب رشتہ دار آئے ٻیٹھن، نہیں۔ ݙسݨا چاہنداں ساݙی محفل وچ کون کون آیا، اگر توجہ ہووے تاں شعر سݨاواں۔ اتھاں غوث دے کئی ولی آئے ٻیٹھن، بڑے تاجور تے سخی آئے ٻیٹھن۔ شیرازی توں محفل کوں خالی نہ سمجھیں، ہیں محفل دے وچ خود نبی آئے ٻیٹھن۔ واہ، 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 ابے دی یاد آ ڳئی ہے، واہ۔ سبحان اللہ۔ مولا تیری حیات، جوانیاں ماݨے۔ واہ، واہ، واہ۔ تہاݙی محبت نوں ویہدے ہویا میرے دل دی راحت تے چین آئے ٻیٹھن۔ نبی پاک دے نور العین آئے ٻیٹھن۔ شیرازی توں محفل کوں خالی نہ سمجھیں، ہیں محفل دے وچ خود حسین آئے ٻیٹھن۔ تہاݙی کیا بات ہے، تساں وسدے رہو، جوانی۔ سبحان اللہ۔ نہ حسن گلستاں سے کبھی پھول و کلی مانگ۔ واہ، واہ، واہ۔ جیڑھے بندے پڑھے لکھے حضرات تشریف فرمائن، نوں والیاں خبراں جنہاں کوں سمجھ آ ویندیاں۔ نہ حسن گلستاں سے کبھی پھول و کلی مانگ۔ منگݨ دی ڳل کیتی ہے۔ شیرازی صاحب دی لکھی ہوئی رباعی، ڳل میرے ذہن وچ آ ڳئی، اگر میں نہ سݨا کے ونڄاں تاں ہو سکدا میں خیانت کراں۔ سبحان اللہ۔ خائن ثابت ہوواں اگر سݨاواں نہیں۔ ڳل منگݨ دی کیتی ہے، بندہ منگدا ودا ہے تے منگدا مدینے ودا ہے۔ انہاں جملے تے ٻول نہ اسے جیندے ایتھے علی وسدا ہے۔ سبحان اللہ۔ منگدا مدینے ودا ہے۔ جیویں تہاݙا سݨن دا پروگرام ہے، اتنے انتظار کرݨ دے بعد جے ایویں سݨنا ہے تاں وت کیسٹ گھن گھدو آ۔ میکوں اتنا سفر کرݨ دی ضرورت کوئی نہیں، لیکن خیر، میں ایویں پڑھݨ دا عادی کوئی نہیں۔ جے تساں سارے چہرے تے میری نگاہ نہ پوے، ہو سکدا ہے نہ پئے ٻولیندے ہو، پچھلے نوں میں نظر نہ آندا پیا ہواں۔ توجہ ہے سائیں؟ بندہ منگدا ودا ہے تے منگدا مدینے ودا ہے۔ توجہ بھائی، اڄ جا کے سو ٹھیک۔ مدینے منگدا ودا ہے انہاں ڳلیاں جنہاں دیاں اللہ قرآن وچ قسماں چائیاں۔ اللہ تہاکوں ساریاں نوں مدینے گھن ونڄے یار۔ مدینے منگدا ودا ہے۔ اے صدا کیتی ہے ایمان دے 10ویں درجے تے فائز نبی دا صحابی ہے، ناں حضرت سلمان فارسی۔ توجہ بھائی، جیڑھے سمجھ ڳئے ہو تہانوں سلام ہے۔ جناب سلمان، اس صدا کیتی ہے، جناب سلمان نے اوندی ٻانہہ نپی۔ حضرت سلمان فرمیندن، اوئے منگدا ودا ہے؟ اوں آکھے جی ہا۔ سر نہیں ہلایا، اوں آکھے جی ہا۔ تساں کیوں سر ہلیندے بیٹھے؟ اوں آکھیا منگدا ودا ہے؟ اوں آکھیا جی ہا۔ اچھا، سر دا سائنسی لحاظ نال جیڑھا اوسط وزن ہے نا، او ہے 3 توں 3.5 کلو۔ اے سر دا۔ زبان ہک چھٹاک دی ہے۔ سیاݨے بندے گھٹ خرچہ کرن۔ سبحان اللہ۔ اے 2.5، 3 کلو دا سر ہلیندے ہو تے چھٹاک دی زبان نہیں ہلیندے۔ سبحان اللہ۔ موسم کچا پکا ہے، متاں مجھے نہ نکلے، سر نہ ہلایا کرو، توجہ ہے۔ منگدا ودا ہے مدینے، جناب سلمان نے ٻہہ نہ پیو نہ فرمایا، منگدا ودا ہے؟ اوں آکھیا جی ہا۔ سلمان فرمیندن، ضرورت مند ہے؟ اوں آکھیا جی ہا۔ اوں آکھیا لوڑ ہے؟ اوں آکھیا جی ہا۔ اوں آکھیا انج کر، ہر دروازے تے نہ ونڄ، آ اس دروازے تے گھن ونڄاں جتھوں غیر ہی خالی نہیں ولدے۔ ہائے، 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 ہائے۔ اللہ انہاں ہتھاں دی خیر کرے یار۔ اس دروازے تے گھن ونڄاں جتھوں غیر ہی خالی نہیں ولدے۔ ٻانہہ نپ کے مولا علی دے دروازے تے گھن آئے۔ ہݨ جنہاں دلاں چ علی وسدا ہے، تھوڑا جیہا سر چوائے۔ ٻانہہ نپ کے بھائی جان علی دے دروازے تے گھن آ کہ اے دروازہ ہی جیڑھا ہک روٹی منگے اٹھاں دی قطار ملدی ہے۔ تے قطار ہی خالی نہیں، انہاں دے اُتے سارا کجھ لدیا ہویا، دولت، جواہر، لعل، یاقوت، ہر شے لدی ہوندی ہے۔ او دروازہ، اتھوں منگ۔ اوں بوہا کھڑکائے، علی ٻاہر آئے۔ ہݨ علی والے ٻولے، جنہاں عقیدیاں وچ علی وسدا ہے نا، ہݨ بندے نہ ٻولیسن۔ ہائے، سبحان اللہ، سبحان۔ مولا تیری جوانی سلامت رکھے یار۔ جنہاں عقیدیاں وچ علی وسدا ہے، بندے نہ ٻولیسن، ہݨ عقیدے ٻولیسن۔ توجہ بھائی۔ بے شک۔ علی ٻاہر آئے، فرمیندن، من انت؟ آکھے، حضور، میں منگتا۔ منگݨ آئے؟ آکھے، جی ہاں۔ منگ، میں علی ہاں۔ ہائے، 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 ہائے۔ یار، ہوندے تاں لفظ ہن، شیرازی صاحب فرمیندے۔ منگ، میں علی ہاں۔ او آکھے، آیا تاں ہی ہاں۔ نہیں توجہ فرمائی تساں۔ او آکھے، منگ۔ علی فرمائے، منگ۔ او سݨی ودا ہا جیڑھا ہک روٹی منگے اٹھاں دی قطار ملدی ہے۔ ہݨ اوندے منگݨ دا انداز ویکھݨا ہے تے علی دے ݙیوݨ دا انداز ویکھݨا۔ سݨی ودا جیڑھا ہک روٹی منگے اٹھاں دی قطار ملدی ہے۔ اس واسطے میں او منگساں، اس توں ودھ ویساں۔ علی فرمیندن، منگ۔ ہتھ جوڑ کے آہدا ہے، حضور، ݙو روٹیاں دا سوال ہے۔ نہیں سمجھے، نہیں سمجھے یار، نہیں سمجھے۔ او آکھے، جیڑھا ہک روٹی منگے اٹھاں دی قطار، میں ݙو روٹیاں منگدا۔ حضور، ݙو روٹیاں دا سوال ہے۔ علی فرمیندن، کھڑ۔ حسنین دا بابا اندر ڳئے، تھوڑی دیر بعد ولن، ہتھ اتے کپڑا، کپڑے اتے ݙو روٹیاں۔ پریشان تھی ڳیا، جیویں تہاݙے چہرے اس ٹائم پریشان۔ علی فرمیندن، دروازہ علی تے کھڑو ہوویں تے ہوویں پریشان۔ ہتھ جوڑ کے آہدے، مولا، پریشان ہووݨ دی ڳالھ ہے کیڑھی؟ آکھے، جیڑھا ہک روٹی منگے، اٹھاں دی قطار ملدی ہے، میں ݙو روٹیاں منگیاں، تساں ݙو روٹیاں ݙتیاں۔ علی فرمیندن، پریشان نہ تھی، تیں روٹیاں منگیاں ہی ݙو، علی روٹیاں ݙتیاں ہی ݙو۔ آکھے، پریشان ہووݨ والی مولا ڳالھ ہے، جیڑھا ہک روٹی منگے، اوکوں تاں اٹھاں دی قطار ملدی ہے، میں ݙو روٹیاں منگیاں، پتہ نہیں میرے ذہن اچ کیا، علی کیا عطا کریسن۔ اس ویلے علی پاک فرمیندن، اٹھاں دے قطار والے دی اپݨی قسمت، تیݙی اپݨی قسمت، لیکن اے ݙساواں تیݙی قسمت زیادہ۔ آکھے، او مولا کیویں؟ علی پاک فرمیندن، اے نوام سخاوت نہ سمجھیں۔ ہائے، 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 ہائے۔ اے نوام سخاوت نہ سمجھیں، ایویں پا لئی مول دہائیاں، انہاں روٹیاں کوں ہی ہتھ لایا، کئی واری زہرا جائیاں۔ سبحان اللہ۔ جتنا میرے واسطے ٻول پئے ہو، تساں پڑھو۔ انہاں روٹیاں کوں ہی ہتھ لایا، کئی واری زہرا جائیاں۔ علی پاک فرمیندن، اس ملک دا او ٻیلی مال نیو، ایویں کر نہیں لاپرواہیاں۔ جداں دعوت ساݙی فضا کیتی، اے روٹیاں عرش توں آئیاں۔ سبحان اللہ۔ واہ، واہ، واہ۔ او ٻیٹھا علی سݨݨ والا۔ اساں علی کوں منیا ہے، اساں کیویں منیا ہے؟ ساکوں مصطفیٰ آکھے تاں اساں منیا ہے۔ سرکار نے فرمایا، من کنت مولاه فعلی مولاه، جس دا میں مولا، اس دا علی مولا۔ اس حدیث کوں منݨا اسے جئیں نبی کوں مولا منݨا ہے تاں وت علی کوں منیسی۔ جے آکھے میں نبی کوں تاں منینا، علی کوں نہ منیندا، او نبی دے فرمان دا ہی منکر ہے۔ توجہ ہے؟ ساݙا ایمان کیا آہدا ہے؟ کہیں منیا یا نہیں منیا، ول سردار ہے، ول وی علی سردار ہے۔ کہیں منیا یا نہیں منیا۔ ساؤنڈ والا بھائی کوئی نہیں ودا۔ ہاں جی، اے ساؤنڈ اڄ آپے آیا ہے۔ محبت ہے تہاݙی۔ کہیں منیا یا نہیں منیا، ول وی علی سردار۔ ول وی علی سردار۔ توجہ بھائی، علی پاک کول ہک بندے پچھا، ہوویں وی علی، مولا ہوویں علی، وت کوئی ایسی خواہش ہے جیڑھی نہ پوری تھئی ہووے؟ علی فرمیندن، ݙو خواہشاں میں علی دی اڄ تائیں نہیں پوریاں تھئی۔ توجہ بھائی، ݙو خواہشاں میں علی دی اڄ تک پوریاں نہیں تھئیاں۔ ہتھ جوڑ کے آہدا، علی، او کیڑھیاں؟ علی فرمیندن، جیݙا میں سخی ہم، اتنا میݙے کولوں کہیں منگا نہیں۔ ہائے ہائے ہائے۔ اس جملے تے یار مجمع کھڑے تھی ویندے۔ جیݙا میں سخی ہم، اتنا میں کنوں کہیں منگا نہیں، جتنا میں عالم ہاں سو اتنا میرے کولوں کہیں پچھا نہیں۔ علی پاک نے دعویٰ کیڑھا کیتا ہے؟ پچھو، جو پچھݨا ہے میں علی سب ڄاݨدا۔ میں زمین دے رستیاں توں واقف، میں آسمان دے رستیاں توں واقف۔ بھائی جان، انگریز دی کتاب میں خود پڑھی ہے، ولیم اوندا ناں ہے، لکھدا ہے کہ جݙاں اس نہج البلاغہ دا مطالعہ کیتا نا، علی پاک دے خطبات پڑھن، اوندے بعد او لکھا ہے کہ علی اتنا بڑا دعویٰ کیتا کہ پچھ لو میرے کولوں جو پچھݨا ہے۔ اے پچھ ہی نہ کجھ سڳے منافق۔ سبحان اللہ۔ اے پچھ ہی کجھ نہ سڳے۔ او آکھے اگر میں یا میݙی قوم دا کوئی بندہ ہووے ہا نا، ساکوں دھکے کھاوݨ دی لوڑ کوئی نہیں، اساں علی کنوں چند تے ونڄݨ دا راہ پچھ گھنائے ہاں۔ سبحان اللہ۔ علی کیݙا دعویٰ کیتا ہے؟ پچھو، جو پچھݨا ہے میں علی سب ڄاݨدا۔ سادات دا ذکر سادات ہی سݨا سڳدن۔ سبحان اللہ۔ توں سݨݨ آلا بݨ۔ ایسا علی سݨاواں آندے سال تائیں یاد راہوے۔ حیدری۔ علی فرمیندن، میں علی سب ڄاݨنا۔ پچھے منافق ہن۔ انہاں پچھیا کیا ہے؟ علی دعویٰ کیتا منبر کوفہ تے ٻہہ کے، پچھو جو پچھݨا ہے۔ ہک منافق اٹھی کے آہدا، ݙسو جی کھجی اتے ݙوکے کتنے ہن؟ سبحان اللہ۔ کیݙی وݙی ڳل پچھݨی، او وی علی کولوں۔ اڳوں تاں علی ہن، زہرا دا شوہر فرمیندا، 3313۔ تیرے ہتھ بلند نہ ہووݨ، میں خطابت ہی چھوڑ ݙیساں۔ جملہ جا گئے۔ توجہ۔ علی فرمیندن 3313۔ ایتھے علی وسدا ہے نا تیݙے، تگڑا تھی کے ٻاہویں، انچ ہک دا تیکوں جمپ آسی۔ زیادہ نہ میں جمپ آہدا، سٹ ہی نہ لڳ ونڄے تہاکوں۔ توجہ ہے؟ علی فرمیندن، پچھو جو پچھݨا ہے۔ منافق آہدا، ݙساؤ جی کھجی اتے ݙوکے کتنے؟ علی فرمیندن، 3313۔ او تاں بڑا ڈھیٹھ منافق آ، منیا نہیں، چڑھ ڳیا، ݙوکے کھو کے ڳݨن تاں 3313۔ لیکن او ایݙا ڈھیٹھ آ، او آکھیا میں علی دی ڳل سچی تھیوݨ ہی نہیں ݙیوݨی۔ کیویں؟ اوں ݙوکے ڳݨن، چائی آندا ہا تے وچوں 13واں ݙوکا کھا لیا۔ آکھے میں علی کوں سچا نہیں ہووݨ ݙیوݨا۔ اوں 13واں ݙوکا کھا لیا۔ جیلے 13واں ݙوکا کھا لیا، علی دے سامݨے آیا، آ کے آہدے، علی جی۔ اوں یا علی نہیں آکھیا۔ کیوں؟ یا علی مومن آہدن، منافق نہیں آہدے۔ حیدری۔ آکھے علی جی، اے ڳݨا گھن۔ اے ہن 3000، آئے 300، آئے 12، 13واں ݙوکا دھنی چوں نکل ڳیا دا کوڑا ہی۔ ہائے، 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 ہائے۔ نہیں توجہ فرمائی تساں۔ اللہ دی قسم، علی عام نہیں۔ آ تینوں ݙساواں سیدا، سفر کر کے آیا مسافرا، کوݨ علی؟ جیڑھا عرش برین توں آوے، جیڑھا عرش برین توں آوے، تے کعبے وچ قدم ٹکاوے، تے اس نوں علی آہدے۔ اللہ انہاں ہتھاں دی خیر کرے۔ ڈھلا نعرہ نہ لا، دوویں ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ جیڑھا عرش برین توں آوے، جیڑھا عرش برین توں آوے، تے کعبے وچ قدم ٹکاوے، تے اس نوں علی آہدے۔ بڑا میں کلھا پڑھدا کھڑا۔ تے تائیں میں ٻولیندا پیا۔ واہ واہ، واہ واہ، کیا اڄ تاں چار چار پڑھݨ والے لئی ودن اڳلے۔ کیا بات ہے، صحیح۔ تے میݙے نال ہک ہے، او ہی نہیں پڑھدا پیا۔ سبحان اللہ۔ جیڑھا عرش برین توں آوے، تے کعبے وچ قدم ٹکاوے، تے اس نوں علی آہدے۔ کوݨ علی؟ جیڑھا رب دے سڄݨ دا سڄݨ ہووے، جیندے قدماں ہیٹھ عدن ہووے، جیکوں رب بے مثال بݨاوے، جیکوں رب بے مثال بݨاوے، تے محبوب دے گھر پرناوے، تے اس نوں علی آہدے۔ کیا بات ہے یار، کیا کہنے۔ کوݨ علی؟ ہݨ علی سݨنے، تھوڑا جیہا سر چا۔ جیویں مینوں بانیان نے، منتظمین نے حکم کیتا ہے، اوویں پڑھدا ہاں، پریشان نہیں تھیوݨا۔ کوݨ علی؟ جیڑھے علی پاک آئے نا خانہ کعبہ دے وچ، علی پاک آئے خانہ کعبہ دے وچ 13 رجب، 16 رجب کوں علی پاک دی پاک اماں بی بی فاطمہ بنت اسد چا کے ٻاہر کنے۔ سرکار محمد مصطفیٰ ٹر کے آئے، چاچی مبارک کئی پتر دی، ہاں خیر مبارک، چاچی خوش نہیں؟ بڑی خوش ہاں، پتر ہے۔ چاچی وت منہ ان کیوں کیتا ہی، بڑے عجیب انداز دے نال خیر مبارک آکھی ہے۔ اس ویلے پاک علی دی پاک اماں فرمیندی ہے، پتر تاں ہے لیکن میکوں لڳدا ہے نابینا ہے، اکھیں کوئی نہیں۔ چاچی او کیویں؟ ترائے ݙیہاڑے ہو ڳئے، زور نال اکھیں توں ہتھ پٹینی آں، ہتھ نہیں چیندا۔ نبی فرمیندن، چاچی توں میں محمد دے ہتھاں تے رکھ نا۔ محمد چایا علی کوں، نبی چایا ولی کوں، نبوت چایا ولایت کوں، رسالت چایا امامت کوں۔ نبی کریم دے ہتھاں تے آئے، نبی کریم فرمیندن، علی، اکھیں کھول کے آہدا، جی سوہݨا نبی۔ ہائے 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 ہائے۔ آکھے علی، اڳے اکھیں نہیں کھولیاں، ترائے ݙیہاڑے تھی ڳئن۔ علی فرمیندن، مولا ڄاݨدے تے تساں بھی ہو، میں ہاں بت شکن تے کعبے تک ہن بت۔ کعبے چ ہن بت تے میں بت شکن۔ میں پروگرام بݨا کے آیا ہم، پہلی دید محمد دے چہرے تے پووے۔ سبحان اللہ۔ پہلی دید محمد دے چہرے۔ آکھے چاچی ݙیکھ اکھیں پٹی پیا۔ آکھے ٻچڑا والی کوئی نہیں، کیوں؟ ترائے ݙیہاڑے ہو ڳئے، گھٹی نہیں لئی، ماں توں خوراک نہیں لئی، جݙاں کھاسی نہیں، کھاسی نہیں تاں بچسی کیویں؟ نبی کریم فرمیندن، علی، جی سوہݨا نبی، ماں توں خوراک کیوں نہیں گھندا؟ آکھے مولا کیوں لواں، گواہی تیری ݙیواں، ٹکر گھروں کھاواں۔ ہائے ہائے ہائے۔ ہائے ہائے۔ عرب دا رواج ہئی مکے دا، جیڑھا ٻچہ ڄمے ہا، صحن خانہ کعبہ اچ پنگھوڑ اچ رکھدے ہن۔ ہک سپ ادھوں چھڈیندے ہن، وݙا نانگ اژدہا ہک ادھوں چھڈیندے ہن۔ سپ آندے ہن، اتے آندے ہن ٻچے دے۔ اگر زہر سٹ ونڄے نا، آہدے ہن او حرامی ہے۔ اگر لڳے ونڄے نا، تاں آہدے ہن حلالی۔ علی پاک آئن، انہاں سارے آکھا منافقاں، انہاں آکھیا جی علی دے پیو کوں، ابو طالب توں ہی پتر کوں پینگھ اچ سما۔ حضرت ابو طالب فرمیندن، سمائے نا، ونڄݨا نہیں۔ یار، لفظ ہوندے نے۔ سمجھ ڳئے تو سلام۔ حضرت ابو طالب فرمیندن، سمائے نا، علی کوں پینگھ اچ سمائے۔ محمد مصطفیٰ سرکار ٹردے آئن۔ اچھا، ابو جہل دا کیڑھا کم ہا؟ جیڑھا ٻچہ ڄمے ہا، سرمے دی سلائی پویندا ہا تے 100 روپیہ گھندا۔ 100 روپیہ تاں کہ تہاݙی سمجھ اچ آ ونڄے۔ علی کوں پینگھ اچ سمائے، ایں سرمچوں تے سلائی چا کے ٹرے، ݙٹھے مصطفیٰ۔ فرمیندن، علی، ترائے ݙیہاڑیاں دا علی پینگھ اچ ودا، جی سوہݨا نبی۔ سبحان اللہ۔ اچھا، میں اے ڳالھ کیتی، جھنگ تے مولوی اٹھی کے میں ݙو آہدا، شاہ جی وݙا کوڑ مارے۔ اللہ اکبر۔ میں آکھیا، او کیویں؟ آکھے، اے کیویں ہو سڳدا ہے، ترائے ݙیہاڑیاں دا ٻچہ ٻلیندا رہوے؟ میں آکھیا، تیں علی دی شان نہیں منݨی، نہ من، علی دا معیار نہیں منݨا، نہ من، علی دا مقام نہیں منݨا، نہ من۔ کم از کم مصطفیٰ دے ہتھاں دا تاں حیا کر۔ انہاں اتے پتھر ٻولن من گھندا ہے، علی ٻولے شک کرے نا۔ اللہ، قسمت۔ سبحان اللہ۔ سرکار مصطفیٰ فرمیندن، علی، جی سوہݨا۔ ابو جہل پیا آہندے سرمہ پواوݨ، پویسیں؟ علی مسکرا کے فرمیندن، سوہݨا، گھبرا نہیں، میں علی ہاں۔ آکھے او آندا پئے سرمہ چا کے پواوݨ۔ علی فرمیندن، جے اڄ سدھا لڳا تاں آیا نا، وت کہیں نہ پویسیں۔ آئے سرمہ، اس ارادہ کیتا سرمے دی سلائی پاواں۔ ترائے ݙیہاڑیاں دے علی انج چاٹ ماری منہ تے جیویں موڑ اچ بس کھڑوتی ہوندی ہے۔ ہائے، ہائے، ہائے۔ انہاں سݙن وت سپ۔ علی پاک پینگھے، ݙوہیں سپ آئن کول، علی پاک ترائے ݙیہاڑے دے ادلا سپ وی نپ کے چیر چھوڑیا۔ ادلا سپ وی نپ کے چیر کے سٹ چھوڑا۔ انہاں دی حال حال پئے ڳئے، انہاں آکھے، اے تاں حلالی تے حرامی دی پہچان کریندے ہن سپ، اے جادوئی طلسمی سپ ہن۔ ہݨ پتہ کیویں لڳسی حلال زادہ کون ہے، حرام زادہ کون ہے؟ مصطفیٰ فرمیسن، گھبراوݨ دی لوڑ کائی نہیں، میں محمد نہیں موجود؟ اڄ توں بعد جیندے دل اچ میرے بھرا علی دی محبت ہوسی، حلالی ہوسی۔ جیڑھا علی نال سڑسی، او حرامی ہوسی۔ توجہ یار، یار۔ ہݨ پینگھ اچ مولا علی نہ سݙن سپ۔ ہݨ شیرازی صاحب دا لکھیا ہویا شعر جیڑھا آندے سال تائیں یاد رہوے۔ جیڑھا پینگھ وچ چیرے اصغر، میں جس دا نام رکھے حیدر۔ جیندا نام لباں تے آوے، جیندا نام لباں تے آوے، تے قرآن ختم ہو جاوے، تے اس نوں علی آوے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بڑا ازمیندے ہن علی پاک کوں لوگ، منافق تو۔ کوفے دے شہر دے وچ نا، کوفے دے شہر وچ حضرت میثم تمار دے کھجوراں دی دکان ہے۔ مولا علی دے مرید ہن۔ تمار کھجوراں ویچݨ والے کوں آہدن، عربی تمر کھجور کوں آہدن۔ توجہ بھائی۔ اوندی چھوٹی جئی دکان ہے۔ ݙوہیں پیر مرید مولا علی تے میثم بازار وچ پئے آندن۔ چھوٹی جئی کھجی کھلوتی، ازماوݨ دی ڳل جو کریندے پئے۔ کیویں ازمیندے ہن؟ چھوٹی جئی کھجی کھلوتی، علی فرمیندن، میثم، جی مرشد۔ ہݨ پیر مرید دی گفتگو سݨنی ہے تے ݙیکھݨا ہے کہیں دے چہرے تے گلاب آندا ہے۔ علی فرمیندن، میثم، جی مرشد، اے کھجی ݙیندا پئیں؟ ہتھ جوڑ کے آہدا، سوہݨا، جیڑھے ݙینہہ دا میں تیݙے قدماں تے ہتھ رکھن، میکوں عرش دے کنگرے ہی ݙسدن۔ جی ہاں مولا، ݙیہدا پیاں، توجہ یار، ݙیہدا پیاں۔ علی فرمیندن، اس کھجی نال تیکوں پھاسی ݙیوݨی نے۔ اڄاں ہے چھوٹی جئی۔ اس کھجی نال تیکوں پھاسی ݙیوݨی نے۔ میثم کیڑھا کم کریا، روز صبح دی نماز توں فارغ تھی کے روزانہ کھجی کوں پاݨی ݙیوے ہا، پاݨی ݙے کے ہتھ جوڑ کے آکھیا، سکے نہیں، میݙے عشق دی منزل ہے۔ میثم دی کھجوراں دی دکان بازار کوفہ اچ، اوندے سامݨے ہک منافق دا گھر ہئی۔ توجہ بھائی، علی سݨنا ہے؟ اوندے سامݨے منافق دا گھر ہئی۔ بیوی اوندی مولا علی دی مرید ہئی منافق دی، جو 3 سال جناب زہرا پاک کول قرآن پڑھدی رہی ہے۔ او نت اپݨی بیوی کوں آکھے، میں تیݙے پیر علی کوں ازماوݨے۔ او آکھے، ازماویں سہی پر اپݨی گارنٹی تے۔ او علی ہے۔ او آکھے، ازمائنا۔ لجپالی ݙیکھݨی ہے میرے پیر علی دی۔ ٹردے ٹردے جناب مولا علی میثم دی دکان تے ہن۔ میثم، جی مرشد، اڄ توں ٹر پھیرا، میں علی تیݙی دکان چلینا۔ بھائی، ایکوں تھوڑا جیہا کھول کے رکھو، تھوڑا جیہا۔ نہ، ایکوں نہیں، آواز کوں تھوڑا جیہا کول کر، زور گھندا پئے۔ توجہ بھائی۔ علی فرمیندن، اڄ توں ٹر پھیرا، میں علی تیݙی دکان تے لا، باقی ایکو ہی ٹھیک ہے، ایندی ڈیلے ٹھیک ہے، اے نہیں ودھاوݨی۔ اڄ توں ٹر پھیرا، میں علی تیݙی دکان چلینا۔ توجہ بھائی۔ ہݨ تساں ہݨ تائیں میݙا امتحان کیتا ہے، ہݨ میں تہاݙا گھنساں۔ جیڑھا ڳل سمجھ ڳیا، محفل جنت بݨ ویسی۔ اڄ توں ٹر پھیرا، میں علی تیݙی دکان چلینا۔ میثم گھر لڳا ڳیا۔ مولا علی ٻہہ ڳئے، اوہو منافق ݙیہدا پیا، اوندا سامݨے گھر ہے، جیڑھا بی بی کوں آہدا تیݙے پیر کوں ازماوݨا ای۔ او گھر لڳا ڳیا، کھوٹا دینار چا لیا، جیڑھا نہ چلݨ والا پیسہ ہوندا، دکان تے آ ڳیا۔ علی جی، اے دینار دیاں میکوں کھجوراں ݙیو۔ حسنین دا بابا فرمیندا، دینار رکھ چھوڑ، کھجوراں لے ونڄ۔ دینار رکھ چھوڑ، کھجوراں گھن ونڄ۔ ایں 18، 19 ݙوکے پائن جھولی اچ، ٹرا ہی ویندا تے سوچیندا ویندا ہے، واہ یا علی۔ اونج آہدا ہے، میں ولی ہاں، میں امام ہاں، پتہ نہیں وی لڳا دینار کھوٹا ہے۔ ازمائیندا جو پیا ہا۔ بی بی اوندی ݙیہدی پئی ہے، جیڑھے کھوٹا دینار چائی ویندا تے بی بی کوں آہدا ویندا، تیݙے پیر کوں ازماوݨ پیا وینا۔ ہݨ توجہ کریں بھائی۔ اے 18، 19 ݙوکے جھولی اچ پائی ویندا، سوچیندا ویندا، واہ یا علی۔ اونج آہدا میں سب ڄاݨنا، پتہ نہیں وی لڳا دینار کھوٹا ہے۔ ایں ݙو ترے واری ڳل کیتی نا، جھولی آلی کھجوراں آپس اچ صلاح کیتی، علی دا منکر ہے، سزا نہ ݙیوائیں۔ ہائے، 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 ہائے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ایں ݙوکا چا کے منہ اچ پا، جیڑھا ݙیکھسی ہݨ میݙے پاسے لطف واسطے۔ سیداں 600-700 کلومیٹر دا سفر کر کے آئے تے اتنا ہی کر کے ونڄݨا ہے۔ کم از کم اڄ دی رات تک بستر تے اے شعر یاد آیا نا تو سید واسطے دعا ضرور کریسیں۔ ایں چا کے، ݙیکھݨا میݙے پاسے، ݙوکا چائے پائے منہ اچ کھاوݨ واسطے۔ ݙوکا لڳا آیا، لڳا آیا، اتھے آ کے انج تے انج تشریف چا رکھی۔ ہݨ نہ پیٹ جاندا ہے، نہ ٻاہر آندا ہے، چہرے تے موت دی زردی آ ڳئی، پسینے شرابور، کپکپی طاری، ایویں ٻول سڳدا نہیں، کریندا اشارے، گھر دوڑیا ہے، جو بیوی مشکل کشا دی مرید ہے، مشکل کشائی واسطے گھر دوڑیا ہے، کوئی شے کھاواں، کوئی پاݨی پیواں، بیوی تاں ݙیہدی پئی ہے، دینار کھوٹا چائی ویندا ہے، علی نال پلیتی کرݨ پیا ویندا ہے، اے گھر وڑا ہے، ٻول سڳدا نہیں، کریندا اشارے، بیوی آکھے ٻول، اے کرے اشارے، بیوی آکھے بھونک۔ توجہ ہے؟ اے کرے اشارے، جس ویلے اشارے کریندا ٻول سڳدا نہیں، اس ویلے بیوی ویکھ کے آہدی ہے، کیوں چپ دیاں مہراں لڳ ڳئیاں نی، پیا کرنا عجب اشارے، آزمائش علی دی، اوئے کرݨ ڳیا اے کم بختاں دا سردار۔ تے جیڑھا عرش تے فرش دے حال ݙسے، اوندا تئیں کیتا انکار اے۔ جیڑھا بغض علی دے اوئے نال رکھے، اوہو لعنت دا حقدار۔ بزرگ تہاݙی حیاتی ہو۔ بزرگ فرمیندے نے، ولا سݨاؤ۔ تہاݙا ہی پروگرام ہے۔ نہیں پتہ لگا۔ ہتھ چاؤ جیڑھے تے نہ سݨاؤ۔ بزرگ ہݨ تہاݙے توں جت ڳئے۔ میں اڳلا پڑھاں چا۔ توجہ بھائی۔ میں بسم اللہ۔ میں کوئی تھکدا پیاں، تساں نہ تھکو تاں میں نہیں تھکدا۔ پنجتن پاک توں بڑا کجھ پن کے آیا۔ جس ویلے کریندا اشارے، ٻول سڳدا نہیں، پسینے شرابور اے، کپکپی طاری اے، کریندا اشارے، بیوی ݙیہدی پئی اے، ازماوݨ ویندا پیا اے، اوندے چہرے تے غصہ اے، دل دے وچ پریشانی ہے، ہک ڳالھ توں خوشی ہے جو علی نوں ازما کے سبق چائی تاں کھڑوتا ہے۔ اے ٻول سڳدا نہیں، کریندا اشارے۔ اس ویلے بیوی ݙیکھ کے آہدی ہے، کیوں چپ دیاں مہراں لڳ ڳئیاں نی، پیا کرنا عجب اشارے، آزمائش علی دی، اوئے کرݨ ڳیا اے کم بختاں دا۔ جی سائیں۔ میں ولا سݨیندا پیا۔ توجہ بھائی، جیڑھے ویلے او ݙوکے چائی ویندا نا، تاں سوچیندا ویندا۔ میں بزرگاں دی ڳالھ سمجھ ڳیا۔ محبت علی دی ہے نا، انہاں دا ذہن ہے بھی ڳالھ سݨدا ہی حرام۔ ہائے، ہائے، ہائے۔ جیڑھے ویلے مرشد سامݨے ہووے، اکھیں ول کے پاسے ویندیاں؟ بولو۔ اے علی دی محبت نہیں تکیا ہے۔ جواناں دا کم ہوندا ہے ٻولݨا علی دے ذکر وچ۔ بزرگ ٻہہ ونڄن نا، اوہی باعث برکت ہوندا ہے۔ لیکن جوان چپ ٻیٹھن تے بزرگ ٻولیندے کھڑے۔ کتھوں بزرگ ٹرین تے میݙے کول آئن، انعام ہی ݙتا نے۔ پر کے کروں، اے ذکر ایسا ہے، ٻڈھا جیہا بندہ ہی جوان ہو ویندا ہے۔ ہائے، ہائے، ہائے۔ واہ، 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 واہ۔ بی بی میں کہہ دی ٻول۔ اے کریندا اشارے، اس ویلے بی بی ویکھ کے آہدی ہے، کیوں چپ دیاں مہراں لڳ ڳئیاں؟ پیا کرنا عجب اشارے، آزمائش علی دی اوئے کرݨ ڳیا اے کم بختاں دا سردار۔ جیڑھا عرش تے فرش دے حال ݙسے، اوندا تئیں کیتا انکار۔ جیڑھا بغض علی دے اوئے لال رکھے، او لعنت دا حقدار۔ نعرۂ حیدری۔ ڈھلا نعرہ نہ ہووے، مل کے ݙوہیں ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ واہ، واہ، واہ۔ نبی کریم دی حدیث ہے، یا علی، انت قسیم النار والجنۃ۔ اے علی، جنت اور جہنم دی ونڈ تیں علی کرݨی۔ اے میری بات نہیں، سوائے کہ مورکا جیڑھی بات کریساں، اوندا ذمہ دار ہوسی۔ اے بھائی ویڈیو بݨیندے ٻیٹھن، او وی بݨیندے ٻیٹھن، ریکارڈنگ تھیندی پئی ہے۔ توجہ، جیڑھی بات کریساں، اوندا ذمہ دار ہوساں۔ سبحان اللہ۔ اتنے کیمرہ دی موجودگی دے وچ اگر علی دی شان میں اپݨے کولوں پڑھݨی ہوندی، اچھا، علی کوں کوئی منے تاں بھی علی علی ہے، کوئی نہ منے تاں بھی علی علی ہے۔ کیا بات ہے سئیں، واہ، واہ۔ ساݙے گھٹایاں گھٹدا نہیں۔ توجہ ہے؟ علی نوں من لو، فائدہ تہاݙا اپݨا ہے۔ علی کوں کوئی منے تاں اوندی مرضی، نہ منے تاں اوندی مرضی۔ علی علی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حضرت مولا علی دے بارے فرمایا سرکار، ہݨ توجہ کریں، جیڑھے بزرگ میکوں حکم ݙے ڳئے نا، انہاں دے ذہن دی ترجمانی پیا کرینداں۔ چیز او سݨیندا پیا، آندے سال تائیں یاد رہوے۔ توجہ بھائی۔ علی، جنت تے جہنم دی ونڈ تیں علی کرݨی۔ میدان محشر ہوسی، جنت دے تے جہنمیاں دا فیصلہ تھی ویسی، اے جنتی ہے، اے جہنمی ہے۔ جنتیاں کوں جنت بھیڄ ݙیسن، جہنمیاں کوں لئی ویندے ہوسن، دوزخیاں کوں۔ آواز آسی، وقفوہم، صواعق محرقہ، امام ابن حجر مکی ہیثمی حجازی امام کعبہ اپݨی تصنیف صواعق محرقہ دے وچ لکھدے پئے۔ توجہ بھائی۔ جنتی جنت لڳے ویسن، دوزخیاں جہنمیاں کوں لئی ویندے ہوسن، آواز آسی، وقفوہم، روکو، انہم مسئلون، انہاں کولوں سوال کرو، کیڑھا؟ عن ولایت علی ابن ابی طالب، انہاں دے دلاں چ علی دی محبت ہے؟ اگر جس دے دل چ علی دی محبت ہوئی، عمل بھاویں تھوڑے ہوئے، جہنم لئی ویندے ہوسن۔ اگر علی دی محبت، عن ولایت علی، علی دی ولایت دے قائل ہن، اگر تاں علی دی ولایت دے قائل ہن تاں جنت بھیڄو۔ تے جیڑھے باقی بچ ویسن انہاں کوں جہنم بھیڄو۔ جیڑھے بچ ویسن نا ٹولے، او ویکھ کے آکھسن، یار، اے ساݙے نال آندے پئن، او جنت لڳے ڳئن جہنمی۔ تے ساکوں جنت نہیں مل سڳدی۔ فرشتے ویکھ کے آکھسن، تساں جنت نہیں ونڄ سڳدے۔ ویکھ کے آکھسن، روزے رکھدے رہے ہاں، نمازاں ہی پڑھدے رہے ہاں، حجاں کیتیاں، زکاتاں ݙتیاں، سفر کیتے، وزن چائے۔ عمل ڈھیر ہن، جنت کیوں نہیں ونڄ سڳدے؟ فرشتے ویکھ کے آکھسن، اس واسطے نہیں ونڄ سڳدے، تہاݙی پرچی اتے علی دے سائن کوئی نہیں۔ ہر شے پوری ہے۔ فرشتے ݙیکھ کے آکھسن، ہر شے پوری ہے، لیکن محبت علی والا ٹوکن شارٹ۔ واہ واہ۔ فرشتے ویکھ کے آکھسن، ہݨ جنت نہیں جا سڳدے۔ انہاں دے نال، علی دے منکراں دے نال ڳالھ کیڑھی کریسن؟ بھڄ آ، بھڄ آ دوڑاں لا، بھڄ آ، بھڄ آ دوڑاں لا، بھڄ آ، بھڄ آ دوڑاں لا، بھڄ آ، بھڄ آ دوڑاں لا۔ کیوں؟ دستخط کوئی نہیں پیر علی دے، دستخط کوئی نہیں پیر علی دے، لئی جا پرچی کنڈ وکھا۔ حیدری۔ نعرۂ حیدری۔ اے ویکھ کے آکھسن، یار، جنت تاں خدا دی ہے۔ فرشتے آکھسن، بالکل مالک خدا ہے، نگران ٻئے ہن، سردار ٻئے ہن۔ ویکھ کے آکھسن، جنت کیندی ہے؟ وت ݙسو، اگر نگران تے سردار کوئی ٻیا ہے، ساکوں وی ݙسو، او لوک کیڑھے ہن؟ ویکھ کے فرشتے آکھسن، ہے جنت علی دے لالاں دی۔ ہائے، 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 ہائے۔ ہے جنت علی دے لالاں دی، ہے جنت علی دے لالاں دی، تے سئیݨ بتول دے ٻالاں دی، سئیݨ بتول دے ٻالاں دی۔ تائیں شبیر کوں باغی سݙیا، تائیں شبیر باغی سݙیا، ہݨ کیویں آیا بوتھا چا؟ اللہ تیری حیات کرے۔ کیا بات ہے سئیں۔ مولا تیرے ہک شاہین دے لکھ شاہین ہن۔ مولا تہاݙی حیاتی کرے۔ اے گھرانہ خدا دی قسم لجپال ہے۔ جنت دے سردار کون ہن؟ ٻولو۔ واہ واہ۔ الحسن والحسین سیدا شباب اہل الجنۃ۔ تہاݙا تے میرا پاک مصطفیٰ پئے فرمیندن، جنت دے سردار حسن تے حسین ہے۔ جنت دے سردار حسن تے حسین۔ خدا دی قسم ہے، اگر جنت ونڄݨا ہے نا، لوگ روزہ رکھدن، حصول جنت، نماز پڑھدن، حصول جنت، نیکی کریندن، وجہ جنت، اچھے اعمال کریندن، وجہ جنت۔ لیکن خدا دی قسم ہے، سارا کجھ کر کے بھی اگر حسین دی محبت نہیں نا، تو جنت کوئی نہ ملسی۔ واہ، بے شک، بے شک۔ کائنڈ انفارمیشن، جنت کوئی نہ ملسی۔ کیونکہ جنت دے، ݙیکھو نا، کہیں دی جاگیر وچ ونڄݨا ہووے تے اوندے نال ویر تاں نہیں رکھیندا نا۔ ٻولو، سیاݨے بندے دا۔ توں ودا ہیں جنت تیار، اتھاں تاں علی رہندے۔ ہائے، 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 ہائے۔ توں ودا ہیں جنت تیار، اتھاں تاں علی رہندے۔ توں ودا ہیں جنت تیار، اتھاں اگر جنت ونڄݨا ہے تو جنت دے مالک نال بݨا کے رکھی۔ ایویں نا سائیں۔ تھاݨے چ کوئی کم لوݨ ہووے تے ایس ایچ او کوں بندہ مندے کڈھیندا ہے؟ ٻولو۔ اوندے نال بݨا کے ہی کم گھن سڳدا ہے نا بندہ۔ جنت ونڄݨا ہے تاں حسین او ہستی ہے۔ اے بچپن اچ ہووے تاں ہی کریم ہے۔ اے پینگھ اچ ہووے تاں ہی لجپال ہے۔ اگر پینگھ اچ لجپال نہ ہووے ہا تاں فطرس کوں پر نہ ملݨ ہا۔ اے جوانی اچ ہووے تاں ہی کریم ہے، اے مزار اچ ہووے تاں ہی لجپال۔ واہ، واہ، واہ۔ خدا دی قسم ہے، 5 سال دی حسین دی عمر ہے، 5 سالاں دی۔ توجہ بھائی، 5 سال دی حسین پاک دی عمر۔ بازار مدینے دا، مدینے دا بازار ہے، مدینے دے بازار دے وچ چوک ہے، چوک دے وچ کھلوتن چھوٹے چھوٹے ٻال حسین دے نال، 5 5، 6 6 سالاں دے۔ ایویں ٹردے ویندن حسن تے حسین، جناب حضرت عمر پاک دا بیٹا ہی نال ہے۔ ٹردی جا تے حضرت عمر دے بیٹے ایویں قدم اڳوں تے رکھے نا، حسین ٻانہہ پکڑ کے آہدن، پچھاں تھی کے ٹر، توں ساݙے نوکر دے پتر ہیں۔ ہائے۔ توں ساݙے غلام دا پتر ہیں، نوکر دا پتر ہیں۔ بچہ ہا، جلدی نال دوڑ کے جناب حضرت عمر دے کول ڳیا ہے۔ بابا، کیا تساں خلیفہ وقت نہیں؟ بیٹا میں ہاں۔ کیا تساں بادشاہ نہیں؟ بیٹا میں ہاں۔ آکھے ڳلی دے وچ حسین میکوں آکھے توں ساݙے نوکر دا پتر ہیں۔ حضرت عمر فرمیندن، آکھا ہس؟ ہائے، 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 نہیں، توجہ نہیں فرمائی تساں۔ آکھا ہس؟ بابا آکھا ہس؟ ونڄ لکھوا کے گھن۔ اے ڳئے حسین کول، حسین جیڑھی ڳل بازار اچ کیتی لکھ ݙینا ہے، اور میں لکھ ݙینا۔ جیڑھی ڳل بازار اچ کیتی ہے، لکھ ݙینا ہے۔ حسین فرمیندے تے ہݨ تیکوں کئیں بھیجا ہے؟ میں کہیا اگر توں ڳل کیتی ہے تو لکھ ݙے۔ حسین فرمیندے لکھ ݙتا، انت ابن غلام، غلام دا بیٹا ہے۔ دوڑ کے بابے کول آیا، بابا میں سچا، ݙیکھو حسین لکھ ݙتا ہے۔ فرمیندن، بیٹا مبارک ہووی، اڄ توں اساں سیداں دے مستند غلام تھی ڳئے ہیں۔ واہ واہ۔ واہ، کیا بات ہے سائیں۔ 5 سال دا حسین، چھوٹے چھوٹے ٻچے کھلوتے نال، مدینے دے ڳلی ڳلی دا چوک۔ ویکھݨ والے عام لوگ تاں سوچیندے ہوسن کھیݙدے کھلوتن، لیکن حسین دا کردار ویکھ، حقیقت کیڑھی ہے۔ نکے نکے ٻالاں کوں اکٹھا کر کے نا اسلام دی تبلیغ پئے کریندن۔ کردار ہے حسین دا یار۔ توجہ بھائی، اے حسین دا کردار ہے۔ چھوٹے چھوٹے ٻالاں کوں اکٹھا کر کے قرآن دا درس پئے ݙیندن۔ ایویں کھلوتن۔ توجہ بھائی۔ قرآن دا درس پئے ݙیندن۔ شام دے وچ ٹرے مسافر۔ ڳل تساں پہلے پتہ نہیں کیندے کیندے کول سݨی ہوسی، لیکن ہر بندے دا انداز اپݨا ہے۔ شیرازی صاحب دی پڑھے ہوئے کلام تے انہاں دی لکھی ہوئی بات، انہاں دے روح دے درجات دی بلندی واسطے پڑھدا پیاں تاکہ انہاں دے واسطے بھی دعا ہو جاوے۔ تساں راضی تھی ونڄو۔ مدینے چ ٹریا، مسلمان ہی نہیں، راہب عیسائی ہے، ضعیف ہے، سفر دیاں صعوبتاں، مشکلات، ٹردا ٹردا آیا مدینے، نبی دی کچہری لڳی ہوئی ہے۔ ایویں سامݨے ٻہہ کے نا ہتھ جوڑ کے آہدا، مسلماناں دے نبی، بھاویں تیݙا کلمہ نہیں پڑھیا، ڄاݨدا ضرور ہاں، قرآن ورگا اصول کوئی نہیں، محمد ورگا رسول کوئی نہیں۔ اللہ انہاں ہتھاں دی خیر کرے جیڑھے ذکر مصطفیٰ اچ بلند ہوندے۔ آیا کیویں؟ آکھے جی میں شام اچ ٹریا، راہب ہاں، عیسائی ہاں۔ ہک سوال ہے۔ حضور فرمیندن ݙسا۔ سوال کیتا ہے۔ بھئی میں بھاویں مسلمان نہیں، ڄاݨدا ہاں، تساں ݙیکھ سڳدے ہو لوح محفوظ۔ عیسائی ہے۔ عقیدہ اوندا کیا ہے؟ غیر مسلم ہو کے پیا آہدا، میں ڄاݨدا تساں لوح محفوظ تے ݙیکھ سڳدے ہو۔ اڄ دا ملا آہدا ہے، نبی کوں قد توں پروں پتہ کوئی نہیں۔ میرے نزدیک اس کافر نالوں ہی بھیڑا ہے۔ عیسائی آہدا، حضور، تساں ݙیکھ سڳدے ہو۔ ݙسو، لوح محفوظ تے ویکھو، ݙسو، میری قسمت وچ اولاد لکھی ہوئی ہے یا کوئی؟ سبحان اللہ۔ بے اولاد ہاں۔ نبیاں دے سلطان نے، زہرا دے بابے، نگاہ نبوت نے ݙٹھا لوح محفوظ تے، فرمیندن، راہب، اودے لکھی ہوئی کوئی نہیں۔ اے واپس ٹرا ہے، اسے ڳلی اچ پیا ویندا ہے جتھاں حسین کھلوتا ہے۔ ایندی قسمت ایویں ٹرا ویندا ہے تے روندا ویندا ہے، جیویں کولوں ٹپا ہے نا، حسین نپی ہے ٻانہہ۔ فرمیندن، یار، پہلا بندہ ہے جیڑھا مصطفیٰ دے دربار اچ روندا ویندا ہے۔ واہ واہ، واہ واہ۔ او آکھے، مصطفیٰ، ڳل ایویں دی کر چھوڑی ہے۔ انہاں فرما چھوڑے، لکھی ہوئی کوئی نہیں۔ ہݨ روندا ایں وجہ نال آں، ایندے توں وݙا تاں ٻوہا کوئی نہیں جس تے ونڄاں۔ سبحان اللہ۔ حسین فرمیندے، نہ پریشان ہو، میں حسین ہاں۔ اچھا، توں کیا کریسیں؟ آ فرمایا، آ میں تیری سفارش کرینداں۔ ہݨ جیڑھا اے ڳالھ سݨ کے چپ کر ڳیا نا، خدا دی قسم ہے، میں آکھساں گھروں صلاح کر کے آئے بھئی شیرازی دے ٹائم which ٻولݨا ہی نہیں۔ ڳل ایݙی وݙی ہے، جتنی مرضی داد ݙے، جملہ وݙا ہے، تیری داد تھوڑی ہے۔ توجہ۔ ایویں ویکھ کے آہدا، یار، توں سفارش تاں میری کریسیں، پر او عالمین دا رسول ہے، توں نکا جیہا ٻال ہے۔ اس آکھیا، توں ٻال ہے۔ اللہ دی قسم ہے، حسین ویکھ کے فرمیندن، پریشان نہ ہو، بھاویں ٻال ہاں، پر علی دا لال ہاں۔ ہائے، ہائے، ہائے۔ واہ، واہ، کیا بات ہے سائیں، کیا بات ہے۔ سبحان اللہ۔ واہ۔ بھاویں ٻال ہاں، پر علی دا لال ہاں۔ آ میں تیری سفارش کرینداں۔ اس ویلے ویکھ کے آہدا، یار، او عالمین دا رسول ہے، پتہ نہیں تیری اتھے منیسی یا نہیں۔ اس ویلے حسین اوندی ٻانہہ نپی ہے، لالے دے دربار لے ٹریا ہے۔ ڳل کیڑھی کیتی؟ آ نال میرے رل کے تینوں پہچان کراواں۔ جے تساں جھکا سݨنا ہے تاں میں جھکا پڑھنا۔ سبحان اللہ۔ واہ واہ۔ نہیں، جے تساں جھکا سݨنا تاں میں جھکا پڑھساں۔ جے تہاݙا معیار سماعت بلند ہویا تاں میں اچا چا پڑھساں۔ ویکھ کے آہدا، یار، توں تاں ٻال ہیں۔ حسین پاک اوندی ٻانہہ نپی، نانے دے دربار لے ٹریا ہے۔ ڳل کیڑھی کیتی؟ آ نال میرے رل کے تینوں پہچان کراواں، اپݨی لجپالی دی تھوڑی جئی جھلک وکھاواں، میں سید ہاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیا کہنے، میری امید توں جو میری امید توں سوہݨا زیادہ سݨدا ٻیٹھے۔ واہ واہ، کیا بات ہے۔ آ نال میرے رل کے تینوں پہچان کراواں اپݨی لجپالی دی، تھوڑی جئی جھلک وکھاواں، میں سید ہاں۔ حسین نال رلے۔ توجہ کریں بھائی، میں مقصد تے پیا آناں۔ حسین نال رلے، آئے نانے دے دربار وچ۔ تساں غازی عباس فرمائے، میں تہاکوں غازی سݨا کے ویساں۔ توجہ۔ آئے نانے دے دربار وچ۔ راہب اڳے چلا ڳیا، حسین دروازے دھپ تے کھلو رہن، ساوا نانا ٻیٹھے۔ او نانا ٻیٹھا جیندی زبان اللہ دے حکم دے بغیر ٻولیندی نہیں۔ ایویں دروازے چ کھلو کے آہدا، نانا، میں حسین ہاں۔ سرکار فرمیندن، ہا حسین، آ میݙی جھولی وچ ٻہہ، تیݙے دھپ تے کھلووݨ دے موسم تاں اڄاں ٻہوں دور ہے۔ نانا، اے راہب تیرے دربار وچوں خالی ڳیا؟ آکھے، ٻچڑا خالی نہیں ڳیا، اس میرے کولوں آ کے اولاد منگی تاں نہیں؟ منگے ہا میں ݙے کے ٹوراں۔ نانا، ایندی قسمت وچ اولاد ہووے ہا تاں آوݨا اس تیݙے بوہے تے ہا۔ آکھے وت حسین، دعا توں منگ، آمین میں آہناں، ہک، ݙو، ترے، چار، پنج، چھی، ست۔ راہب آہدا مولا کئی شے؟ آکھے پتر ہن۔ آکھے مولا ٻہوں ہن۔ ہݨ اڳیا ویندا ہے تے ہسدا ویندا ہے، بندے کھلوتن، آکھیا راہب، اڳے روندا ویندا ہے، ہݨ ہسدا ویندا ہے، وجہ کیا ہے؟ ویکھ کے آہدا تہانوں پتہ نہیں، قسمتاں جڳاݨیاں حسین ڄاݨدا ہے، مشکلاں مکاݨیاں حسین ڄاݨدا ہے۔ چن دے نال پہلے دی اے میرے دوستا، ساریاں کہاݨیاں حسین ڄاݨدا ہے۔ واہ واہ، کیا بات ہے سائیں، کیا بات۔ سبحان اللہ۔ اے حسین دا وسدا ویلا۔ اللہ دی قسم ہے، حسین او عظیم شخصیت ہے۔ جیڑھے سادات دا قافلہ تیار ہویا ہے نا مدینے چ، میں تیرا وقت ضائع نہ کراں، تمہید نہ سݨاواں تیرا۔ سادات دا قافلہ مدینے چ تیار ہویا ہے۔ سرکار فرمیندن، غازی، جی مولا، اڄ تائیں آخر ٹائم تک غازی حسین کوں بھرا نہیں سݙا۔ جیڑھلے سݙے مولا سݙے۔ جی مولا۔ حسین فرمیندن، ونڄݨ والیں the list بݨا۔ لسٹ بݨی ہے۔ صغریٰ پاک دا ناں وچ حسین فرمایا نہیں پاوݨا۔ اگر اے ٹر ڳئی تاں نانے دا ݙیوا کون ٻلیسی؟ لیکن حسین ݙٹھا نا تاں صغریٰ پاک کچاوے تے سوار ہے۔ توجہ کریں یار۔ کچاوے تے سوار ہن۔ ݙٹھا حسین ٹردے جناب عباس کول آئن، عباس، جی مولا، ونڄ بھتریجی کول آ، اونوں آکھ تئیں جناب بی بی ام سلمہ کول ٹکݨا ہے، باقی ونڄݨا ہے۔ غازی ہتھ جوڑ کے فرمیندن، مولا توں زہرا دا پتر ہیں، میں ٻاندھی دا ٻال ہاں۔ میݙی جرات نہیں میں تیݙی دھی کوں لہاواں۔ ٹردے عون محمد دے کول آئن، عون محمد تساں لہاؤ، مولا جرم، ساݙی جرات نہیں۔ جناب حسین پاک ٹردے آئن جناب عون محمد کول، جناب قاسم دے کول، قاسم توں لہا، مولا میݙی مجال نہیں۔ ہݨ ڳل کریں نا میں تے ویکھݨا میں تہاݙے چہرے والے، تہاݙے دلاں چ کتنا درد حسین دا ہے۔ اتھے حسین آیا ہے جتھے اس بھیݨ دے ونڈے والا بھرا جناب علی اکبر کھلوتا ہے۔ نانے دی شکل والا پتر کول حسین آئے۔ حسین فرمیندن، اکبر لال، جی بابا، بھیݨ کوں لہا۔ اوکوں آکھ توں ہی ٹر ڳئیں تاں نانے دا ݙیوا کون ٻلیسی؟ اکبر بابے دی ڳل من کے تے حکم من کے ٹر تاں پیا ہے، پر ہولے ہولے آہدا ویندے، بابا مرضی آلا جو ہویوں، بادشاہ جو ہویوں، حصہ ہی میݙی آلی ہووے، لہاواں ہی میں۔ سبحان اللہ۔ اللہ تیرے ہنجو قبول کرے یار۔ ایہہ لفظ، ایہہ قبولیت ہوندی ہے۔ چار ہنجو آ ونڄن حسین دے غم اچ، ایہہ قبولیت ہے۔ ایہہ محفل دی قبولیت ہے، خدا دی قسم۔ ایہہ مہر لڳ ڳئی ہے ساݙی محفل تے۔ بابا، حصہ ہی میݙے آلی ہووے، لہاواں ہی میں۔ پر بابے دا حکم من کے اتھاں آئے جتھے بھیݨ کچاوے تے سوار ہئی۔ کول کھلوتا ہے، بھیݨ کوں آکھیا نہیں لہیا۔ ایویں پاوا نپے کچاوے دا تے علی اکبر دی اکھیں اچ آنسو، روندے پئے۔ توجہ۔ جیڑھے ویلے بھیݨ دی نگاہ پئی ہے جو ونڈے آلا بھرا روندا پیا ہے۔ علی اکبر آکھیا نہیں، بھیݨ کوں لہیا، لیکن رووݨا شروع کیتا۔ جیڑھے ویلے حصے آلی بھیݨ دی نگاہ پئی ہے جو میݙے ونڈے آلا بھرا روندا پیا، تلیاں ٹیک کے اٹھی ہے، بھاویں بیمار ہئی، بھرا دا متھا چم کے آہدی ہے، نہ رو اکبر، میں لہیاساں، جے تیݙی اے منشا اے، پر آپ لہا چا، اٹھ توں میکوں تے نہ بھیݨ توں کجھ شرما۔ تیݙے آکھݨ تے میں ٹک پوساں، پر درد ڳیا ہک کھائے۔ کیڑھا؟ میں ݙیکھ رہی آں کل پور دے وچ ہر بھیݨ دے نال بھرا۔ سبحان اللہ۔ میں بسم اللہ۔ نہ رو اکبر، میں لہیاساں۔ وقت نہیں۔ جیڑھے اکبر بھیݨ دی ڳل سݨی، اس توں اڳلی ڳل بھائی جان، اس توں وݙا درد سݨے نا۔ بھیݨ دی ڳل سݨی ہے، بابے دے کول آیا، ڳل نہیں کیتی، ہتھ جوڑی کھلوتا ہے، آہدا کیا پیا؟ اے مالک پور مسافر دا، تے شالا ہووی بخت زیادہ، جے حکم ݙیوو ہک عرض کراں، ایہو دل اکبر دا آہدا۔ تے تیریاں ترئی بھیݨاں پئیاں نال ویندیاں، تے قصور کیڑھا اے صغریٰ دا؟ میرا دل آہدا اے نہ ٹور نہ تروڑو ہا اڄ سانگا بھیݨ بھرا۔ سبحان اللہ۔ بھیݨ تے بھرا دی بڑی عجیب محبت ہوندی ہے۔ بھیݨ تے بھرا دے رشتے دی بڑی عجیب محبت۔ اللہ نہ کرے کہیں دی بھیݨ تے بھرا دی ناراضگی ہووے نا، نفسیاتی بات کردا پیاں، توجہ کریں۔ بھیݨ تے بھرا لڑے ودے ہوون، نہ ٻولیندے ہوون ہک ٻئے نال۔ عرصے دے بعد بھرا بھیݨ دے بازار چوں لنگھے، چھوٹا ٻچہ ماں نوں آکھے، اماں، اڄ ساݙا ماما ساݙی ڳلی چوں پیا لنگھدا۔ اللہ دی قسم ہے، بھاویں ٻولیندی نہ ہوسی، لڑی ہوئی بھیݨ ہوسی، دروازے تے آ کے ٹردے بھرا دی کنڈ ویکھ کے، جھولی چا کے دعا کر کے آکھسی، بھاویں میݙے نال نہ ٻول، ماݨ تاں میݙا ہے۔ ہائے ہائے ہائے۔ جوانی ماݨے، بھاویں میݙے نال ٻول نہیں، ماݨ تاں میݙا ہے نا۔ اللہ دی قسم ہے، اس توں وݙا میرے کول مصائب کوئی نہیں، اس توں زیادہ میں مختصر نہیں کر سکدا۔ سید پہنچ ڳئے کربلا۔ جیڑھلے نویں دہویں دی رات آئی ہے نا، 9 دا ݙینہہ تے دہویں دی رات، صبح دی نماز the time ہویا۔ سید صدا بلند کیتی ہے، اس رات کوں حسین ترائے حصے وچ تقسیم کیتا۔ ہک حصہ عبادت خدا اچ، ہک اچ قرآن دی تلاوت، تے ہک اچ زن و مرد دے، عورتاں دے، مرداں نوں خطاب کیتا ہے حسین۔ جیڑھلے ہوئے نا نماز the time, Shah فرمایا، میݙا سوہݨا ٻچڑا، تے ذرا ارے آ پتر جوانے، ہݨ رات ݙاہویں دی دھمدی پئی اے، اٹھدے اکبر آلا، تے تیݙے پیو مظلوم کوں ویڑھ گھدائی، کئیں ظلم والے طوفانے، اٹھدے وی اذان سݨ پھپھیاں لینی، میݙا لاوے دا مہمان۔ اے مسلمانو، اے دہویں، جناب غازی عباس کول آئن جناب حسین پاک دے۔ حسین، سکینہ پاݨی منگدی ہے۔ توجہ میݙے پاسے کریں یار۔ تے میکوں دریائے فرات تے ونڄݨ دی اجازت ݙے۔ حسین چپ ہے۔ توجہ بھائی۔ غازی فرمیندن، حسین، ٻدھے ہوئے احرام تروڑے نی، میں تینوں آکھا حسین حج پڑھ، تیرے دشمن ڄاݨن، میں غازی ڄاݨاں۔ تیں آکھیا حسین چپ کر، میں چپ کر ڳیا۔ مدینہ وسدا چھوڑئی، تے میں تیکوں آکھیا حسین مدینہ نہ چھوڑ، تیرے دشمن ڄاݨن، میں حسین ڄاݨاں۔ تیں حسین آکھیا چپ، تے میں چپ کر ڳیا۔ اگر میکوں چپ کراوݨا ہا تاں میݙے ڄمݨ دا فائدہ؟ جیڑھے سمجھ ڳئے ہو تہانوں سلام یار۔ میݙے ڄمݨ دا فائدہ؟ ایہو بھرا ہے حسین دا، ساری زندگی حسین دے سامݨے بھرا بݨ کے نہیں آیا۔ جݙݨ ہی آیا سر نوا کے آیا، حکم منݨ واسطے آیا، کجھ منواوݨ نہیں آیا۔ خدا دی قسم ہے بھرا، ٻہوں وݙیاں چیزاں ہوندن، ٻہوں وݙے رشتے ہوندن، انہاں کولوں پچھ جنہاں دے بھرا ٹر ونڄن۔ مولا تیرے شاہین دے درجات بلند فرماوے فلک شیر۔ جنہاں دے بھرا ٹر ونڄن، انہاں کولوں پچھا کرو، بھرا کیڑھیاں شئیں ہوندن۔ غازی فرمیندن، تیݙی دھی آہدی ہے، چاچا پاݨی۔ آپ فرمایا، ٹھیک ہے، ونڄ۔ غازی گھوڑے تے سوار ہوئے۔ گھوڑے تے سوار ہوئے۔ سیݨ سکینہ فرمیندی ہے، چاچا غازی، میکوں ملی ونڄ، میکوں ملی ونڄ۔ غازی فرمیندن، آ مل۔ غازی سامݨے کھلوتن، سامݨے سکینہ پاک کھڑوتی۔ ایہو میری سیݨ ہے، جے تئیں حسین سینے تے نہ سماوݨا، میری سیݨ دی اکھ نہیں لڳدی۔ حسین دے سینے دا تعویذ آہدن اس بچی کوں، سکینہ پاک۔ مکھا تھوڑا جیہا ݙکھا۔ آ مل۔ میری سیݨ فرمیندی ہے، چاچا غازی، تیݙا قد لمبا ہے۔ غازی جھکدا آیا ہے۔ غازی دی آواز آئی ہے، سکینہ گھبرا نہیں، اماں جھکݨ دے ول سکھایا ہے۔ اماں جھکݨ دے ول سکھایا ہے۔ سینے نال لائے۔ میری سیݨ ملی ہے۔ وت غازی گھوڑے تے سوار ہویا ہے۔ توجہ کریں بھائی جان، تیرے حکم دی تعمیل پیا کرینداں۔ غازی گھوڑا ٹوریا ہے۔ ایویں دائی فضہ دوڑ کے آئی، آہدی ہے، غازی گھوڑے توں لہہ آ۔ پہلے ترائے خیمیاں والے پئے آہدن، ساݙے خیمیاں چ ہوندا ونڄے۔ پہلا خیمہ کیندا ہے؟ حسین دا بیمار پتر جیندا ناں زین العابدین ہے۔ ایویں غازی آ کے آہدا، ٻچڑا کیویں یاد کیتا ای؟ جناب سجاد فرمیندن، چاچا غازی، توں تاں ٹریا ویندا ہیں، مینوں اے ݙسا، تیݙے بعد میں زینب دے خیمے کتھے لاوݨے؟ تیݙے بعد میں زینب دے خیمے کتھے لاوݨے؟ دوسرا خیمہ آیا ہے جناب بی بی کبریٰ پاک دا۔ ایہو میری سیݨ ہے، ایندا گھوٹ جناب قاسم شہید ہو۔ حسین پاک دی دھی ہے، غازی دی بھتریجی۔ ایویں غازی آئے، ٻچڑا کیویں یاد کیتا ای؟ میری سیݨ فرمیندی ہے، چاچا غازی، توں تاں ٹریا ویندیں، مینوں اے ݙسائی ونڄ، جیڑھلے پیکے ای مریج ونڄن، ساورے ای مریج ونڄن، او دھی کن تے ونڄے۔ تیسرا خیمہ حسین دا۔ حسین اجازت، ہر شہید کوں حسین ٹوریا ہے۔ حسین پچھوں عمامے دا لڑ ہلا کے آہدن، غازی ونڄ۔ غازی گھوڑے تے چڑھیا ہے۔ اللہ دی قسم ہے، علی دے شیر تلوار چائی، اللہ اکبر دی صدا بلند کیتی ہے۔ اے مسلماناں، لاشاں دے انبار لڳ ڳئے، یزیدی نس ڳئے، منزل نخیلہ تائیں یزیدی ݙسدا کوئی نہیں۔ جیڑھے ویلے حسین ݙٹھا ہے بھرا کوں جنگ کریندیاں، زینب بھیݨ کوں سݙیا، زینب بھیݨ الیّ، زینب میرے قریب آ۔ میری سیݨ کول آئی ہے، ویر کے آہدا ہے؟ آکھے نت پچھدی ہیں، بابا علی کیویں لڑدا ہے؟ اڄ تینوں ݙساں، میرا بابا علی ایویں لڑدا ہے جیویں غازی ودا لڑدا ہے۔ جیویں میرا بھرا غازی ودا لڑدا ہے۔ غازی اللہ اکبر دی صدا بلند کیتی ہے۔ ہک لائن وار کیتا، غازی دا سجا بازو قلم ہویا۔ جیڑھلے سید دا سجا بازو قلم ہویا، حسین دے پاسے ویکھ کے پئے فرمیندن، حسین مولا اصغر دی ویل، وت غازی دا دوسرا بازو قلم ہویا ہے۔ حسین دے پاسے ویکھ کے غازی فرمیندن، سکینہ دی ویل، اللہ دی قسم ہے، جیڑھے ویلے دوویں بازو قلم ہوئے، ہک لعین وار کیتا ہے، غازی دے سر پاک اچ لڳا ہے، غازی زمین دی زینت بݨیا ہے۔ ہک سوال کرینا، بڑے ادب دے نال پڑھن دا دی آخری ڳل ہے میری، 1 یا 2 منٹ ہے، آخری ڳل پوری توجہ نال سݨنی۔ اپݨے ایمان نال ݙسو، بازو ہی کوئی نہ ہوون تے بھڄدے گھوڑے توں لہݨا ہووے، بھلا کیویں لہیندا؟ جس ویلے شام دا بازار ہئی تے سر شہداء دے آئن، یزید دے پاسے نال ہک ماہر نفسیات ٻیٹھا، اس ہر سر نوں ݙٹھا ہے، ہر چہرے تے نگاہ کیتی۔ پہلے ݙٹھا علی اکبر دا چہرہ، وت قاسم دا، عون محمد دا، جون دا، حر دا، حسین دا۔ جیڑھے ویلے ݙٹھا نوں جناب عباس دے چہرے والے پاسے، یزید کوں آہدا ہے، اے جیڑھا چہرہ میں ہݨ ݙیہدا پیاں، اے کربلا اچ لڑا ہے؟ توجہ یار، اس آکھیا ہا لڑا ہے۔ ول پچھے، اے کربلا اچ لڑا ہے؟ آکھیا ہا لڑا ہے۔ غازی دے تسے لب ہلن، لب ہلن تے آواز آئی، اے لعین جھوٹ پیا مریندا ہے۔ اگر میں لڑا ہاں تاں زہرا دیاں ڄائیاں ایندے دربار اچ آون؟ غازی او جوان، غازی زمین دی زینت بݨے۔ جناب حسین پاک کول آئن، زانو تے سر رکھیا غازی دا۔ غازی دا سر زانو تے رکھیا۔ آہدن غازی ویر، جی مولا، اڄ حسین میں تیرے کولوں کوئی شے منگدا۔ آکھے مولا، توں تاں زہرا دا ٻچڑا ہے، میں تیرا غلام ہاں، میں کے ݙے سڳدا؟ آکھے نہیں نہیں غازی، میں تیرے کولوں کئی شے منگنا۔ غازی آہدا مولا حکم کر۔ حسین فرمیندن، ساری زندگی غلام سݙایا ای، جنہاں نوں بھراواں دی قدر دا پتہ ہے، انہاں بھراواں واسطے جملہ پیا پڑھنا۔ ساری زندگی غلام سݙایا ای، اڄ تیرا آخری ویلا ہے، میں حسین دا دل آہدا ہے، مینوں بھرا چا سݙیا، مینوں بھرا چا سݙیا۔ آکھے مولا، ماں دی اجازت نہیں۔ حسین فرمایا، ولی ابن ولی ہاں، ماں توں اجازت گھنا ݙیواں ول سݙیسیں؟ آکھے مولا ول سݙیساں۔ حسین فرمایا، اعجاز امامت دے نال، اعجاز ولایت دے نال غازی کوں ݙکھایا مدینے، ماں دی قبر ہے، زہرا پاک دی قبر ہے، اتے غازی دی ماں ٻیٹھی ہے، آہدی ٻیٹھی ہے، تیرا ٻچڑا میرے ٻچڑے نوں آہدا ہے، مینوں بھرا سݙ، تیݙی اجازت ہے۔ جناب زہرا پاک دی قبر مبارک چوں آواز آئی، اجازت ہے۔ ماں فرمایا، غازی ہݨ ویر سݙ چھوڑ، اللہ دی قسم ہے، ایویں بھرا دے چہرے لے ویکھ کے غازی فرمیندن، او میرا حسین ویر، او میرا سوہݨا ویر۔ ہائے ہائے۔ مختصر، غازی شہید ہوئے۔ بازار شام، شام دے بازار اچ اس ویلے سادات دا قافلہ آئے۔ کوٹھے دی چھتاں تے عورتاں چڑھی ہوئیاں۔ میری سئیݨ بی بی زینب پاک ݙٹھا نا تے ہک عورت ہے جس دا نام ہے حبیبہ۔ میری سئیݨ سݙ کے آہدی ہے، یا ایتھا الحبیبہ، لا تضربان الحجر۔ ہر کوئی ماریا ہا، ہک توں نہ ماریں۔ جیڑھے سمجھ ڳئے تہانوں سلام ہے۔ غازی دی شان دا آخری بند پیا پڑھنا۔ ہر کوئی مارے ہا، ہک توں نہ مارے ہا۔ او کوٹھے دی چھت توں لہہ آئی ہے، ویکھ کے آ کے ہتھ جوڑ کے آہدی ہے، یا ایتھا الاسیرہ التعارف لی، اپݨا تعارف کروا، توں میݙا ناں کیویں ڄاݨدی؟ میری سئیݨ فرمیندی، میں اونوں کیویں بھل سڳنی ہاں جینوں 3 سال قرآن پڑھایا؟ کوفے اچ قرآن میری سئیݨ اس نوں پڑھایا۔ ویکھ کے آہدی ہے، ویکھ کے آہدی ہے، علم القرآن من بنات علی، مینوں تاں علی دیاں دھیاں قرآن پڑھایا۔ اس ویلے میری سئیݨ آہدی ہے، ہذا بنات علی انا زینب، اے ساریاں علی دیاں دھیاں نی، میں زینب۔ اللہ دی قسم ہے، زمین تے ٻہہ ڳئی ہے۔ میری سئیݨ دے قدماں تے ہتھ لا کے آہدی ہے، کتھ غازی اڄ کل وسدا۔ ݙسدا ای، تے اس شہر دا نام ݙسائے۔ میں کوشش کر کے اوکوں ونڄ ݙیساں تیریاں قیداں دی اطلاع۔ تے اوکوں آکھساں غازی گھن ڳئی ای، تیݙی جڳ توں پاک وفا اے۔ لڳ نظر ڳئی ای بازار دے وچ، اڄ آ ڳئی عون دی ماں۔ اللہ میری حاضری اپݨی بارگاہ تے سارے ٻیٹھے رہݨے۔